ده صاد ابن معاذ وفروازكم انا لله وانا اليه راجعون. صاد ابن معاذ وفاتشو محمد رسول الله مبارك فرمال چه صاد ابن معاذ اغسر ده چه او يا زر فرشتي ورلراغ لك سوچ دا اللہ پا دن قربان شی دا اللہ پا دن باندے نسار شی او دا اللہ پا دن قربانی کئی دا آسمان پرشتے مرل را کزیگی کودان و سردار مبارک جنازے پس روان لے سمجھ دا دوارو جانو سردار قدم مبارک دے نو پا پنجو پنجو دے صحابہ کرام عرض کئی محبوب پا پنجو ولی روانے و بچو اعتراض مکوے وینا قربان اعتراض نکو زان پویو محبوب پا پنجو ولی روانے صاد ابن معاذ پا جہاد خندق کے زان قربان کو دا اللہ پا دین زان قربان کو دا دیر خوشا لینا او دا دا عظمت دا وجنا دا درجے دا اچتوالی وجنا او یا ذرا فرشتے را لے زپزمک قدم زکنشمی خودے فرشتے گنی دے نن جنازے پس روائن دے بلوت وحی یا رسول اللہ صاد ابن معاذ مضبوط سڑے ہو پالوان سڑے ہو جنازے کٹل گندس پکڑے وحی داستا پوگن دے جبریل امین پوگکڑے دے میکائیل پوگکڑے دے داسمان پرشتو جنازہ پوگا غست دا نبی کریم تبل صاحب ارکی محبوب ازار شمشم اسمان کی اوریز نشتا مگر نور نخکاری محبوب دا والی تیار دا اسمان کی نور نخکاری اوی او یا ذرا فرشتے برولاڑی دا غیب وزر اسمان کی نور نور دے او خکارینا آدھل لذی احتز لہو عرش الرحمن دا خو اغا صحابی دے اللہ تا دم رگران لے چھ عرش عظیم باندے زلزل را اللہ تا دم رگران لے دا جنت دروازو ورطا سے اجڑل او دا جنت مرحبا ورطا را دا اسمان پا اغا دروازا چھ دا دامل نام خطا ننت جڑا را خیجے اغا دروازا چھ دا درزق را کزے دا نن پا جڑا شوا دا صاد ابن معاذ پا خبا افغان جاڑے کونانو سردار جنازہ مبارک اکڑلا جبریل امین او یا ذرا فرشتے امین وی او کونانو سردار میں پخپل لاس خورتا اس پارا مخیول قبلے دوارا وی یا لازت رزیما خود صاد ابن معاذ نرزا شاہ جبریل امین ورطا سلام وی محبوب استا صحابہ کرام پا جنگ خندق کے نہرہ دے رکڑا چا بچ قربان کل چا ما شمانی لون قربان محبوب کریم اللہ دربان سلام فرمائی او بیا وی زور نرز ایما کونانو سردار چکور مبارک لرات لو پنزم کال تیرو اوش پگم کال شروع دے پا ممبر مبارک بہنے والا آر دے دے جو میرو از دے صحابہ کرام و تویراش ہے تاسو ہو ہر میدان گٹ لے رے ہر میدان ان فتح کر رے دینوں دے اسلام جنڈوں بہرگوں پور تکو اللہ ستاسو نے کہ باندے زیچ دا اگے اللہ درشن للار شروع یو قافل جو رکھو چی دا اللہ دا بیت نتواب کو او دا اللہ دیدار کور للار شروع صحابہ کرام رضوان اللہ تعالی لے مجمعین رائے عثمان زن نورین تیوے تب پخپل کلی پاتے شے سواللس دو صحابہ کرام جوڑ کو یو قافل جوڑ شوا کونین سردار مبارک بیا چرت جہالے
یا کم غزا دا پا کم میدان باندے حمل دا وینن دا اللہ کوہرو دا اللہ دروازے لروانو یا محبوب حج لزی کھوڑینو سردار فرمائی زمان ارمان دے یو با اگ کورنو وینما کم کورنو کچھ پیدا ما اغلار با وینم پا کم کچھ مخر پوسی کری پا کم لار ویشویم پا کم لار گرزی دلیم زمچ مکی مکرمی تلار شما کورنو سردار وی عمر با مکو او دا اللہ دا کور دیدار با مکو صحابہ کرامو اثر را روان دے مدینے منورین چی روزی سور لسو کسانے او چکل بہر خودی بی ترار سے مزل نباد دا سفر نباد خودی بی یک پنزل لسو کسانو کافران و ظالمان مکی تلاڑل ابو سوپیان تیویر آشا علد مدینی منوری مسلمانان مومنان سرد محمد رسول اللہ را روان لے یو طرف دے احرامون تڑی دی بل طرف دے ورسر تڑی دی مدینی منوری نرال زمون خار ترازی مکی ترازی خان کابیل رازی علکسانو تا حکمو کا چی حدی بھی مقام کے میدان کے گیر کو چانب سر نپری کو چانب لا سنکڑ کو محمد رسول اللہ ببندیوان او خپل خار تبہ بندیوان راولو چاور دوینا دا جنگ پنیت نے دیرا گلے دا اللہ کور لرازی تواب لرازی عمرے لرازی دا زمون دا خانہ کعبے ملمانا دا دا مکرمے ملمانا خیر دے کہ جنگ نکے زمون شرائطو تا دے غار کی دے نبیہ بے واپس گلے گو جنگ ور سر نکو وینتے نتویو خبگان ور لنور کو خوب مکہ مکرم دے داخلی گنا دغدی کونانو سردار دا خدیم پا مقام والار دے نیتے تڑی اللہ تا مانزت ادری گی او سجدے لبزی اللہ اکبر کونانو سردار الحمدللہ رب العالمین وی بیاور بس قرط لولے او آندا جسے دے للار پس جدک لگیا دے سبحان ربی الاعلا سبحان ربی الاعلا دکاو ڈیرو سردار مبارک سلام جار باسا او صحابہ کرام والار صحابہ کرام امزدری دو دوہار و سار ندی قربان شما دمور پلار میں در نظار شاہ روح میں در نہ قربان شاہ اغدی کافران ران چاہ سرک توری دی چاہ سرک گئی دی چاہ سرک شی چاہ سرک وہ یکنی زی دی زمون چار چاہ پیر ولار دی او داوچ سر نبدر نجدا کو محمد رسول اللہ چوکت دق وقت کافران پن زہران تور لڑی دی توری وار سر دی پور تکڑی دی چھ اید کونین سردار محمد رسول اللہ استا غلام محنو بسر نجودا سوک با زندر کی بندی وان کو سوک با دزان غلام آن کو او سو چان بسر نو چان بستر گیو باس کونین سردار وردوائی چه او دیگه زخپل رب سرخ سلاکم او دخپل رب نمشور غوار ما یا اللہ دمکی کافران دی نمستا کور تپری دی نم تواب تپری دی نم سعیو تپری دی نم عرفات تپری دی نم دا زمزم عبو تپری دی او نم حجر صد قلولو تپری دی یا اللہ ترا تا حکم راکا زمون با پی عمل وی یا اللہ منستا فرمان بردار رب کریم فرمائل چی محبوبا ستا صحابہ کرام پتا فدایان دی
دا تانا قربان دي دا ستا پتنگان دي دا دیوی نما تگران لا پا ار لحا سروے روغ و صلح و کا خو محبوب کریما دا خپل صاحب کرامو بی نبچ کا یا اللہ دا خما عمری تن پریدی تواب دمی نپریدی وی محبوب خیر دے عمر مکوا تواب مکوا صحابہ کرام وی نبچ کا محبوب کریما سچ در تکا پران وی اگ شرائط امنا خو محبوب جم تغار مگدا دگا یو سو صحابہ کرام دی کدا قربان شو دا دیوی نتیشوا سرون جدا شو تر قیامت با دین خدمتگار نوے دا محبوب بچ کا چه زمان دا دین خادمان جندے تر قیامت با زمان دین خوری گے رب کریم کافران بنا جیز سوالو نہ کہے وی محبوب قار ور تک دا خو صحابہ کرام دے جنگ نہ بچ گا یو طرف تا دا رب العالمین مینا دا بل طرف تا دا رحمت للعالمین مینا دا صحابہ کرام پا دو رحمتنو کرا گیر دے ایدم کی مکرمی کافرانو تازو زما عزیزان ہے زما دنی کو اولاد ہے زما دتر اولاد ہے گورا صدر کے قریش دے اغم زمان نصب دے سوگ بنی حاشم دے ام زمان نصب دے سوگ بنو عبد المطلب دے اغم زمان نصب دے سوگ بنو کلاب دے دا ٹول زمان زیدان او زمان حروم کے راز ہے نماز را جگڑ مکوے گویا زو صرف عمرہ کوما جہاد لنیم راگلے فساد لنیم راگلے جنگ لنیم راگلے جدل لنیم راگلے صرف عبد خان کا بھی تواف لراغ لما کافران ورطوئی واپس لانشا دا تور پتی کی کے سنبھال کا ند تواف تپریدو ند دن داخلے دو تپریدو کونانو سردار فرمائے چھ خد بیا بہم لکان لرازو وے اوکان لبراز ہے خوپ دے شر سرا چھ توری بن روڑ ہے زان سر بغشی نروڑ ہے زان سر بطوری نروڑ ہے یو دا شر دے دویم شر دا دے کستاسو مسلمان مرتد شی نتاسو تبین پریدو ابا زمون ملگری وے اوکا زمون سڑے کافر در شی مسلمان شی نواپس بیرا کوئے کونانو سردار دیری شوئے تو تغاڑا کے خواہ پستر کو مبارکو کے موکے محبوب اللہ فرمائی محبوبا دستر کو مبارک نو کے پاک کا محبوب جاڑما خبگان مکوا حی سران مکوا صحابہ کرام رضا کا محبوب صلح پدے زہبان دیولی کا یر محمد الرسول اللہ صلح ناملی کی کافران ورط شرط وائی او محبوب علیہ السلام ورط لبیک وائی صد پار ناجے سر سرمنی کافران زیاد دی مسلمانان کم دی دا مسلمان وینا مضبوط را اللہ دا گران دا اللہ وی زمان محبوب دا مسلمان وینا در نتویش یرچ سمالی اگا صلح نامو لکلا کونین سردار فرمائل جہادا ما قضا علیہ محمد رسول اللہ جہادا ما قضا علیہ محمد رسول اللہ دا اغا قاغذ دو اغا صلح دا چھ محمد رسول اللہ ورطا غارک اخواہ یو طرف تک کافران ظالبان دینا جیز شرطو نوے سمال چھ کافرانو اغا صلح نامو لکلا ورطاوے محمد خوتے محمد منو چھ دا عبداللہ بچے دے دا عبدالمطلب نسے دے او گوئے کستان امرا خدا رسول اللہ ورسر سوگ دے محمد الرسول اللہ ورطا فرمائے واللہ لقد انی لرسول اللہ انی
لرسول الله إني لرسول الله أعظم أكثر بران أعظم دمك حسين کو أعظم